ہاں وے، تیکوں شرم نہیں آندی؟ ہاں، او چاچا خدا دا خوف کر، شرم کر، تیݙے گھر دھی بھیݨ کائنی؟ او سارے ٻال کپڑے دھویندے ٻیٹھن، توں تاڑی تے کھڑی چا۔ او ٹمبر ونڄ۔ سمجھی اے وستی دا تیݙا دھی بھیݨیں ہن، سمجھی تیݙے گھر وی دھی بھیݨیں ہوسن۔ شرم کر کجھ۔ او میݙا پتر، میݙا پتر، وے ناراض نہ تھی۔ میں تاں ایویں سویرے سویرے اللہ دی مخلوق کوں ݙیہدا کھڑاں۔ اللہ سئیں فرمیندے، جیں ویلے میری سوہݨی یا کوجھی مخلوق کوں ݙیکھو، سبحان اللہ ضرور پڑھو۔ او سئیں، ایہو جہی سوہݨی مخلوق دا نا گھر وی ݙٹھا کرو، گھر وی ݙٹھا کرو۔ ٻئے دا دھی بھیݨ کوں نہ ݙٹھا کرو، ٻٹ تے مر ونڄو، ٻٹ تے مر ونڄو۔ مارا جانا تک منہ چاٹ۔ ونڄ بزرگ کی میں لحاظ کرینداں۔ سمجھیے؟ پتر، سارا ݙینہہ تاں گھر ہوندوں۔ گھر آلیں کوں ݙیکھ ݙیکھ تے تھک پیوں۔ ہݨ ٻاہر ہی نہ بندہ ݙیکھ۔ ٹھیک ہے چاچا، لوکیں دے تساں دھی بھیݨیں کوں نا سبحان اللہ آکھو، ول تہاݙے دھی بھیݨیں کوں ول کوئی ٻئے سبحان اللہ آکھسن۔ سیاݨے سچ آہدن، جیسی کرو گے نا ویسی بھرو گے۔ سمجھی؟ آئی میں جیسی کرو گے تے ویسی بھرو گے۔ او جیڑھا میݙے گھر پاسے ݙٹھو نا، میں آئی میں ڈانگا مار تے نا آنھے ٻاہر کڈھ گھنساں۔ سیاݨے سچ آہدن، بے غیرت کوں نا غیرت زیادہ آندی ہے۔ سمجھیے؟ میکوں ہݨ ٻئی منہ توں نہ ڳالھ کھلوا۔ ہݨ چپ کر تے نا اتھوں نکل دفع تھی۔ سمجھیے؟ نہ تاں میں اتھوں بندے سݙ گھنساں، او تیݙی بے عزتی کریسن نا، ساری زندگی ݙیکھسیں۔ او ٹھیک ہے میݙا پتر، ٹھیک ہے۔ جیکر میں چھوہر کوں ݙیکھ ہی گھدے تے کیڑھا میں گناہ کر گھدے، توں میکوں بے غیرتی تے طعنے پیا ݙیندیں۔ توں ساݙے دھی بھیݨیں کوں ݙیکھے تے اساں تیکوں آکھوں کجھ نہ۔ اوئے دل تاں ایویں کریندے نا میں تیکوں چیر تے رکھ ݙیواں۔ نکل دفع تھی ہݨ ونڄ۔ ٻئی دفعہ اتھاں نظر نہ آویں۔ اچھا، اچھا میݙا پتر، میں اتھوں چلا وینداں۔ میݙی ڳالھ سݨ۔ اے ڳالھ میݙا پتر کہیں کوں ݙسیں نہ، ایویں ٻڈھڑے دی عزت خراب تھی ویسے، میݙی عزت دا مسئلہ ہے نا میݙا۔ افسوس دی ڳالھ ہے، اگر تیکوں اپݨی عزت دا خیال ہووے نا، ایہو جیہا بے تکے حرکتاں نہ کر۔ سمجھی؟ چل دفع تھی۔ اوئے پتر، عزت دا خیال ہے تے تیݙے دڑکے سݨ۔ چل، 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 ونڄ ہݨ، ونڄ۔ اچھا، اچھا، چل ونڄ۔ دفع تھی۔ اے حال ہے یار، ٻڈھڑے لوکیں دا، بزرگیں دا۔ اوئے چاچا، اوئے چاچا، ٻݙ تے مر وے۔ اوئے چلو بھر پاݨی اچ ٻݙ تے مر ونڄ۔ جیڑھا کم کریندا کھڑیں، او شودیاں گھا کریندیاں ودن۔ تے توں اتھوں تاڑی کھڑیں ایویں، جیویں کہ بکھا ݙاند ہوویں۔ او میݙا پتر، میں ݙیہدا ٻیٹھاں کہ گھا کیجھا سوہݨا کپیندے ٻیٹھن نا، ایویں ݙاتری پھریندن تے ایویں 1 کلو گھا پرے ونڄ پوندے۔ میں آہداں ایہا ݙاتری چائی آون تے تیݙی ڳچی دے اتے پھیر ݙیون۔ سݨی، انہیں دی وی جان چھٹ ونڄے، سارے وستی دی وی جان چھٹ ونڄے۔ پتہ نہیں کتھوں منحوس آ ڳئی، ایجھا ٹھرکی ہی کوئی، ساکوں نہیں سمجھ لڳی۔ بھئی تیݙی ٹھرک پوری نہیں تھیندی، قبر اچ تیݙیاں لتاں تھی ڳن، اڄݨ وی تیݙا اوہو حال ہے۔ کوئی ڳالھ نہیں پتر، قبر اچ لتاں ہن نا، منہ تاں ٻاہر ہے نا۔ پتر، توں میکوں منحوس پیا آہدیں، پیو کوں تاں ایویں آہدا ہوسیں۔ ہاں سئیں، توں جیویں کہ میݙے پیو دی جائے۔ اوئے میݙے پیو دی جتی دے برابر ہی کائنی توں۔ سمجھ لڳ ڳئی؟ او تاں نہایت شریف آدمی ہا، تے تیں جیہا لوسی میں زندگی اچ پہلی دفعہ ݙٹھم۔ اوئے پتر، میں تاں ایویں بس ݙیہدا کھڑاں نا، کوئی ڳالھ تاں کائنی کیتی نا، ݙس۔ ایویں خام کوں میکوں توں ڳالھیں سݨا ݙتنی میݙا بچہ۔ نہ، میکوں اے ݙس، ہاں۔ توں اتھاں گرمی دے وچ پگھرو پاݨی تھیا کھڑیں، تیکوں چوکھے نفلیں دا ثواب ملدا پئے، اتھاں تاڑی کھڑیں ہرو بھرو۔ اوئے پتر، میݙی ڳالھ سݨ، میں کھادی پئی روٹی ساڳ دے نال۔ میں کہ ذرا ایویں واک کراں، میں ڈھڈ ہولا تھی ویسے نا۔ میں واک کھڑا کریندا پیا، میں ایں کر تے تے ایں کر تے، توں آکھے میں رناں تاڑی کھڑاں۔ کہیں نہ، کہیں نہ، ایݙے منہ کر کھڑ، اوݙے منہ کر کھڑ۔ او سامݨے دے جتھاں گھا کریندا ٻیٹھیں، اوݙے ہی تیݙی دیداں پوݙیاں کھڑیاں۔ پتر، ہݨ میݙے کیا کراں، میں نظر میݙے قابو اچ تاں کائنی، ایویں ݙٹھم یاد میکوں جھپٹی چا ماری اتوں۔ ہݨ میں پتہ کیا آہداں؟ ہاں۔ اتھوں ہݨ چپ کر تے ونڄ پیا۔ اچھا، چلا ویندا پتر، کویج تاں نہ۔ ہاں، توں چپ کر تے ونڄ پیا۔ اے نہ ہوئے ولا تیکوں اتھائیں دساوڑی ݙیواں تے اتھائیں ولا۔ او چپ کر تے تاں کائنا ویساں، تیکوں سلام کر تے ویساں، ہاں۔ چلو، کرو سلام تے نکلو۔ میݙا بچہ، سلام تھی ڳیا، ہاں، سلام تھی ڳیا میݙا بچہ۔ اے حال ہے تئیں۔ اڄ کل تے ٻڈھڑے نہیں سنبھلیندے۔ اڄݨ تاں میں جوان ہاں، اڄݨ تاں میں جوان ہاں، اوئے اڄݨ تاں میں جوان ہاں۔ حالی کجھ میں ݙٹھا ہی کیا ہے؟ اڄݨ تاں میں جوان ہاں، اڄݨ تاں میں جوان ہاں، اڄݨ تاں میں جوان ہاں، او اڄݨ تاں میں جوان ہاں۔ اڄݨ تاں میں جوان ہاں، اڄݨ تاں میں جوان ہاں، اڄݨ تاں میں جوان ہاں، اڄݨ تاں میں جوان ہاں۔ پتر، کیا حال ہے میݙا بچہ؟ نہ، کون آہدے اڄݨ تاں میں جوان ہاں؟ توں جوان ہیں ابا؟ میں اپݨی ماں نال ݙس توں ابا۔ جیڑھے کم ودا کریندی، نک پوئی ویندی توں میݙا۔ اوئے میݙا پتر، ہݨ میں ڳاوݨ آکھ تے جوانی دے ݙینہہ یاد رکھاں۔ اوئے ابا، زمانہ یاد کر توں۔ لوکیں دی اولاد خراب ہے، میݙا پیو خراب ہے۔ جتھوں میں ٹپداں، لوک میکوں ایہو آہدن، او ویندا پئے چاچے ٹھرکی دا پتر، او ویندا پئے چاچے ٹھرکی دا پتر۔ اوئے میݙا پتر، نہ میں خراب ہاں، نہ توں خراب ہے۔ ایویں لوک تاں بکواس کریندن، چاچے ٹھرکی دا پتر۔ اچھا، لوک بکواس کریندن، کہیں ٻئے دے بارے تاں ڳالھ کرن۔ تیݙے کنوں وݙی عمر دے وی ہن، تیݙی عمر دے وی ہن، تیݙے نال کیوں آہدن لوک کہ پیو تیݙا ٹھرکی ہے؟ جیڑھے ٻئے ٻڈھڑے ہن، او تاں وی مریل تھئے پن، موئے پن سمجھو۔ میں ڳاوݨ آکھ آکھ تے نا میݙا ٻچہ، میں اپݨے آپ کوں خوش کیتی ودا رہندا۔ ایویں لوک میݙے نال سڑدن، ایندا مطلب ہے کہ میں مشہور تھی ڳیا۔ ہاں سئیں، مشہور تھی ڳئی توں، بھلا مشہور تھی ڳئی توں۔ توں جیڑھا مشہور تھی ڳئی، تھی ڳئی، جیڑھے اساں مشہور تھئے ودوں، جتھوں ٹپدوں لوک اساکوں آہدن، او ودی چاچے ٹھرکی دا پتر۔ وے ابا، کجھ تاں خیال کر، وے اللہ دا واسطہ ای، پتہ نہیں توں اڄ مریں، کل مریں۔ وے ابا، وے جنازے وچ بندے کٹھے کر ڳن، او نہ ہووے تیݙے جنازے وچ کوئی نہ آوے۔ اوئے بدتمیزا، اوئے پیو دے سامݨے ٻولیندی، بکواس کریندی۔ اوئے نامرادا، جیلے میں مر ویساں نا، اعلان ہی تیں کراوݨا ہے تے جنازے دے بندے وی تیں کٹھے کرݨے۔ میں تاں مویا پیا ہوساں نا۔ ہاں، توں تاں مویا پیا ہوسیں نا۔ توں جے ویلے مویا پیا ہوسیں، توں لوک انہاں ڳالھیں کتھوں سݨسیں؟ کوئی کائنا آمسے تیݙے جنازے دے اتے۔ لوک ایہو آکھیسن، شکر ہے، جان چھٹ ڳئی ٹھرکی کنوں۔ ہاں، اے ہوندی مشہوری، لوک مرݨ ویلے وی آکھن جان چھٹی ٹھرکی کنوں۔ اوئے ابا، اوئے توں باز نہ آویں توں، توں ڳالھیں کریں توں۔ اوئے، اے ݙیکھ، اللہ دا واسطہ ہے ابا، کجھ حیا کر، کجھ تاں شرم کر گھن۔ ہݨ میں تیکوں ایہا ڳالھ کریندے ہوئے میکوں شرم آمدی پئی ہے، تیکوں شرم نہیں آمدی۔ پیو کوں شرم تے بے شرمی سݨویندے۔ اوئے ابا، جیڑھا ڳالھیں میں تیکوں پیا کریندا نا، ایہے ڳالھیں تیں میکوں کرنیاں ہن، میں تیکوں ودا کریندا۔ ابا، ایݙے ݙیکھ، ایݙے ݙیکھ، ٹھیک تھی ونڄ توں، ٹھیک تھی ونڄ۔ او میݙا پتر، توں سیاݨا ہیں، تیکوں میں کیا سمجھاواں؟ ہتوں توں میکوں سمجھیندا کھڑیں۔ دفع تھی ونڄ پتہ، ایویں خوامخواہ میݙا گانا خراب کر ݙتی توں۔ ابھی تو میں جوان ہوں۔ کیجھے سوہݨے ہتھ ݙیس، او ایں سوہݨے سوہݨے ہتھیں نال پنڈوں کھڑی پٹیندی ہے۔ میں تاں ایں سوہݨے ہتھیں نال اے پنڈوں پٹ میکوں ݙیوے تے میں لوݨ لا لا تے کھاواں کھڑا۔ ہائے صدقے، پٹ پٹ، ݙو پٹ، آہا، پنج کٹھے پٹ۔ ہائے، پورے پورے بوتھے کوں ہتھ مار۔ صدقے، ہائے، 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 او ٹھیک ہے تیرے ساتھ۔ اور ویکھو تاں ݙے چا۔ ہاں، ٹوکری کیڑھی چائی؟ بوچھݨ، بوچھݨ پا۔ ڈھک چا، ڈھک۔ اب میں ناشتہ کری کیتا۔ واہ، واہ۔ سبحان اللہ۔ ہائے۔ سجو آئی؟ جی، جی ہاں، جی۔ اے میں صدقے میرا بچہ۔ پہلی واری پیو کوں ݙٹھم، دھی دے اتے ٹھرک ماری کھڑے۔ پتر، ٹھرکی کوئی کائنی کیتی میں۔ ہاں۔ تیݙی گھر دی پنڈوں چݨدی کھڑی نا۔ ہاں۔ میں آکھیا ونڄ تے منگا، پہلے میں ریہرسل کھڑا کریندا ہم منگݨ دی، اپݨے آپ وچ کھڑا ٻولیندا ہم۔ میں آکھیا ونڄ تے اوہا ڳالھ کوں کریساں تے پنڈوں اپݨی دھی کوں منگ گھنساں۔ صدقے، صدقے، شکر ہے۔ شرم کر وے۔ اپݨی عمر ݙیکھ، اپݨے شوق ݙیکھ۔ سر تے چٹے پڳڑ پا تے سارے وستی والے تیکوں معزز شریف سمجھدن تے توں بے غیرتی کریندا۔ اوئے تیݙے دھیریں دی عمر دی ہے، میں وی تیݙے پتریں آنگے لڳداں۔ ہاں، تے توں سمجھو ہݨ دھی تے بھاویں نونہہ تے ٹھرک ماریں، تیکوں ٹھاندی ہے۔ ڳالھ سݨ، قبر اچ کن وی ونڄݨا کیا؟ میݙی ڳالھ سݨ، آ ڄل، ڄل تیکوں میں ملوینداں۔ پیو دھی کوں ملواوݨ کوئی گناہ دا کم نہیں۔ رٹھے ودے وے، ڄل، ڄل تیکوں میں دھی نال ملواواں۔ میرا پتر، ایویں شرمندہ نہ کر، خوامخواہ میں تیرے پیو کنوں وݙا ہاں، ہݨ توں میکوں شرمندہ کریسیں؟ اچھا، میں صدقے تھیواں، پیو کنوں وݙا، ہاں، کم بے غیرت تے تیکوں شرم آندی ہے۔ شرم آوے ہا تاں توں ایویں کریں ہا، کہیں دے واٹر تے دھی بھیݨ کپڑے دھویندی ٻیٹھی ہے، توں اتھاں ٹھرک کھڑا چھڑیندی۔ کوئی گھاہ ودی کپیندی ہے کوئی نیاݨی، تاں اتھاں ٹھرک کھڑا بھڑیندی۔ نہ تیں مرݨا کائنی، کیا ہئی؟ پتر، میں کلھے مرݨا ہے، سارے مرسن۔ اصل پتہ کیا ہے؟ اے شرم جیڑھا ہے نا، شرم ناں ݙاڈھا سوہݨا ہے۔ میݙی ذال دا ناں وی شرم ہا۔ او ہیں کنوں تاں تیݙے تتے مر ڳئے۔ تیݙیاں بے شرمیاں ݙیکھ ݙیکھ تے او شودی شرم پئی ہئی۔ بے شرم نال پرنا ݙتونے۔ بس ہݨ کیا آکھاں، میکوں حیا آندا پئے، پر تیݙی بے حیائی دا عالم اے ہے جو ہتھوں چہیدا کھڑ تے ڳالھیں کھڑا کریں۔ میݙا وس چلے نا تاں کوئی تھئی کن پکڑوا تے طبیعت تیݙی بݨاواں۔ وے پتر، میں تیݙے پیو دی عمر دا ہݨ، میکوں کن پکڑوا تے کٹیسیں کیا؟ میݙی ڳالھ سݨ، میݙے پیو دی عمر دا ضرور ہیں، لیکن میݙے پیو وانگے تیݙیاں حرکتاں کائنی۔ او پیو بݨ تے گزاری ہے وستی دے وچ، ساری وستی دے دھیریں بھیݨیں کوں سر تے ہتھ رکھ تے ملدا، تے توں بے غیرتی دی نظر نال ݙیہدی۔ پکڑ کن، پکڑ، کن پکڑ، ٻئے جیڑھے کریسیں۔ پتر ڳالھ سݨ، میݙی نا ایݙے چیل اچ درد ہے، میں کن نہیں پکڑ سڳدا۔ ہاں، ݙسا، ݙس۔ ہاں، ہاں، ݙس، ٻئے جیڑھے کہیں دی دھی بھیݨ کوں چھڑیسیں؟ آکھ ساری وستی دیاں دھیریں بھیݨیں میݙیاں دھیریں بھیݨیں ہن۔ ساری وستی دیاں دھیریں بھیݨیں تیݙیاں دھیریں بھیݨیں۔ میݙا مطلب، میݙیاں دھیریں بھیݨیں۔ ہاں۔ ہاں۔ آکھ ساریاں میݙیاں دھیریں بھیݨیں ہن۔ اڄ توں بعد اڄ توں بعد میں شریف وانگے زندگی گزریساں۔ میں شریف وانگے زندگی گزریساں۔ کیا؟ شریف وانگے زندگی گزریساں۔ شریف وانگے نہیں۔ ہاں۔ شریف انسان وانگے۔ شریف وانگے۔ ݙانگ تلے کر پتر۔ عمر دا تقاضا ݙیکھ۔ ہاں۔ نوجوان تیݙا پتر ہے۔ ہاں۔ ہونکوں وستی اچ الامے امدن، وے لوکیں کوں اولاد دے الامے امدن، ہونکوں پیو دے الامے امدن۔ نکل، نکل ہݨ، نکل۔